السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین ہے، تسی جناب ݙیہدے پئے ہو یوٹیوب ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جناب جلدی جلدی کریں، سب توں پہلے یار میرے چینل نوں سبسکرائب کریں تے انشاءاللہ اس توں بعد اساں ہݨ چلدے آئیں اپݨے فرسٹ ویڈیو دی بݨاوݨ دی، ولاگ بݨاوݨ واسطے۔ انشاءاللہ اڄ اساں پہنچے ہیں، الحمدللہ میں بہت ہی اڄ خوش ہاں تے انشاءاللہ سب دوست وی میرے ولاگ ویکھ کر بڑے خوش ہوسن تے انشاءاللہ جیڑھے ویڈیو ویہدے پئن ضرور لائک اور کمنٹ اور میرے چینل کوں سبسکرائب ضرور کریں۔ انشاءاللہ اڄ میں جناب میرے پورا علاقہ اور پورا ویکھݨ والے سب دوست میری ڳل سݨ کے انشاءاللہ بڑے خوش ہوسن تے انشاءاللہ میرے پوری وستی تے پورا علاقہ بھائی جان بڑا خوش پئے تے الحمدللہ سب ویڈیو دی ریکویسٹ آئی کہ دعا آئی کہ میرے اللہ میرے جناب تھل نوں وسدا رکھیں۔ انشاءاللہ اڄ اوہی اللہ سائیں میری دعا قبول کر ݙتی ہے جناب ہوریں۔ تے انشاءاللہ اڄ راتیں، کل راتیں بڑی بارش آئی ہے، تقریباً میرے کول 11 بجے رات دے شروع ہوئی آئی، تقریباً گھنٹہ ادھا لتھی آئی۔ بڑا موسم صورت جیڑھی آئی، بڑے خوش ہوئے ہیں جناب جیڑھے چھولے ویکھ کے۔ انشاءاللہ تسی ویہدے پئے ہوسو کہ پچھوں چھولیاں دی جیڑھی کنڈیشن آئی بڑی اچھی آئی، تے ہݨ وی نالوں زیادہ ہو ڳئی جناب۔ تسی اڳے ویہدے ہو کہ کیونکہ یار ہر ویڈیو دے وچ میں آہداں یار دعا کیتی کرو کہ بارش آوے۔ انشاءاللہ میں اڄ خود دعا تے خود تساں دوستاں دی جیڑھے ویہدے آوے اوندی اپیل سݨ کے تے خود اللہ کیتی تے بارش آ ڳئی۔ تے انشاءاللہ جیڑھا ساݙے کول صورت حال ہے چݨے دا، انشاءاللہ بڑا خوبصورت تے بڑا ہی انوکھا ہے۔ ماشاءاللہ ہݨ چھولے دے تقریباً 1 انچ تے 2 انچ تقریباً ہوسی تے ہݨ وکھا ݙیندے آئیں۔ اس توں بعد چیک کریں، یہ ریت بڑی ٹھنڈی ہے یار میرے، انشاءاللہ چیک کرا سکدے ہیں، بارش بالکل آئی ہے، حقیقت بات ہے، جھوٹ نہیں میرا، دیکھ سکتے ہیں۔ دھند سموکنگ جیڑھی ہے بالکل چلی ڳئی ہے۔ تے انشاءاللہ یہ چھولا بالکل بارش آئی ہوئی دی وجہ توں ساول لے رہے، الحمدللہ اللہ کریسی کہ نت بارشاں لاسن ہفتے دے وچ۔ تے چیک کریں، ماشاءاللہ ہریالی نظر آ رہی ہے یا نہیں آ رہی؟ میں آکھیا چند دنوں میں آپ میرے چینل پر دیکھیں گے، انشاءاللہ ہریالی آسی۔ تے ماشاءاللہ میرے کول سورج آفتاب ہونے والا ہے، دھند تو ہے ماشاءاللہ تھوڑی بڑی، تے انشاءاللہ اللہ خیر کریسی۔ تے بھائی جان دی سپورٹ دے نال جلدی جلدی کریں، میرے چینل کوں سبسکرائب ضرور کیتا کرو، انشاءاللہ بزرگ خیر کریسی، جیڑھی نئی ویڈیو ہوسی او دے بالکل خوبصورت ہی ہوسی تے بڑی اچھی ہوسی۔ ہݨ فی الحال ہے کیونکہ بارش آئی ہے تھل دے وچ، تے تھل دے جیڑھے واسی لوگ پئن انشاءاللہ خوش ہو رہے ہن، انہاں دے خوشی چہرے تے مسکراہٹ ہے۔ میں اڄ بہت ہی وزٹ کیتے لوگاں دا، انہاں دے بڑیاں خوشیاں تے مبارکاں دے رہے ہن۔ تے تھوانی بھائی جان مبارک ہووے جیڑھی ویڈیو ساݙے ویہدے پئے ہو، انشاءاللہ بارش آئی، مبارک ہوون تھانوں۔ تے کیمرہ مین خصوصی طور پر انہیں مبارک ہووے جیڑھا کیمرہ مین ملک شاد حسین ہے، یہ وی بہت اچھی سپورٹ کر رہے جناب۔ تے انشاءاللہ اللہ خیر کریسی، نت دا ولاگ ہوندا ہے انشاءاللہ ملک مشتاق حسین چینل تے، بہت ہی اچھی تے بالکل یار حقیقت بات ہے، بارش آئی ہے یار، کوئی نہیں مسئلہ۔ جو میں آپ سے بات کرتا ہوں یہ حقیقت ہی ہوتی ہے جناب، حقیقت تے مبنی ہے، میں جھوٹ کری نہیں ٻولے، اللہ خیر کریسی۔ تے انشاءاللہ ٻہوں سموکنگ دی وجہ نال جتھے نہیں بارش آئی، اللہ کریسی اتھے وی بارش اللہ ݙیسی۔ دعا ہے میرا ہر مسلمان دی خیر ہووے تے بھلا ہووے۔ تے جناب ساݙے ویکھݨا ضرور، انشاءاللہ چند دناں واسطے ہریالی نظر تہانوں ویکھیساں انشاءاللہ۔ ہݨ تاں ٹٻے تے تھوڑی بڑی آ رہی ہے، انشاءاللہ چند دناں دے وچ بہت ہی اچھی ہوسی ماشاءاللہ۔ جزاک اللہ خیر، میں اجازت دیں، جزاک اللہ خیر۔